نام اسماعیل، مردم من اسماعیل کیپری۔ و منی ہوٹل نام بھی کیپ ہوٹل۔ کیپ برو بیا، دو نام ہے ہوٹل تغییر دیے۔ تقریباً 15 سال بھی۔ تو میرا کمانے شکر الحمدللہ سر بھائی پہ دھندا کرنا، من وتی بھی آزاد روزی پر رسی۔ انہاں جاگہ دیگہ کہ من کاروبار من وتی ہے۔ چائے دارو پی، چائے میں مسالہ مانگنا ہی تو کا۔ لونگ، الائچی، دارچینی۔ منی کرا کہتے 300 مردم آئیش کے۔ اچھی کرا کہتے امروز کار منی کرا بالکل۔ لاتے دو چا بھی ہوا، لاتے سہ چا بھی ہوا، اچھے مردم۔ اے چائے طلب بھی چائے۔ اچھے یکے ہوا۔ اچھے چار بھی ہوا بلکہ رو۔ چائے دارو پہ بس۔ اور منی ہوٹل باز کہ میں مشہور ہے۔ اے باز سرا چا۔ چا سرا کے گوادر تو کا پھر چا کسٹمر نہیں، مگر منا۔ بندہ کا ترماس بھی بنا چائے۔ تیلی والا بھی بنا، پارسل بھی بنا۔ 10-25 اچھی بندہ ایسے ترماس کے 700 روپے چا، 150 روپے چا بنا، 200 چا بنا۔ موسیٰ موڑ۔